پرتوخانه بدرخانیان صلاف بینرین دهوک تیوی اس اسماعیل طاهر دخلت اکانیش برنامه پرتوک پشکشی هوکم پشتی وان هر دو گرافیکان دوگرین. جارك دي صلاف بينرن هيجا ميوانا ميا بخلك برنامج پرتوك نویسرك گنجه خامه کی ویرک و خورتی هی اوه ایکم پرتوکاوی چاپت بیتن بری هنگید بیتن هندک نویسینو و کولیل آن بجین گوتار و هزر چل بلاووکت زانکوی چجیل سوسیال میدیای بلاف کلینه او جی خویندکارا گنج یا زیرک استبرق عبدالكريم جيلاني كوهشتا قطابية البولاسية زانكو دهوكي استبرق خيرات إمام يالك سپاس بکنال دو راستی جیشان ازیه که از نکت برنامه تا آمده بین جل بخير هاتي سپاس بوتا سپاس بو بابته جي يالك ممنون هم هوال و هم ميديا كار و نویسر و تو هاندای ویژی بچیک دست نویسینم که یو ماشاءالله پرتوکه که جوان جی چاپ که رزو صلاف بو هوا من عبدالکریم گیلانی که پشتبانی ها تکیلی و نمونه بیتن هشتا بجین باب پشتبانی ها زارو که خوب کن با ربازی سرای جوان گرن بری اف ام بین صحبت ها به رومان الهوا پیروز که ده چی بزابت نویسینه هبون؟ بزاوت نویسینه؟ یعنی سوسیال میدیای بلاوکت زانکوی چون به پرتوکا ایکیه بله اول پرتوکا من ایکیه که از برای جهان نویسینه و ادبیات و چون بری نویسین چه هروینه بله؟ بری نو که من تکستن سربست نویسان هندک جوان من بلاوت کردن هندک جوان جهشت من بلاوت نکردم من برنینه بلاوت جیبکم باشه او تکست چه بون؟ کیروی بون؟ شعر بون؟ نه دمی از کیف خوش بام یا خمگین بام شینا روندکایان گرنجین است چون من پناد برای نویسینه بو من درونه ما آرامت کرد او چند سالت من نویسین کریود گل خو از هنگی من زانه که من حزن نویسینه های و مشیان جیت هین کرومانه کن پرتکه که درست بکن دوان گرافیکت نوکه مدیدین بیجیتو قطابی پولاسیه بشکاورگرانه زانکو دروک کلیجا زمانان بله چه برید دا بشکاورگرانه یعنی تو بونه چوی میجوی آن فلسفه درونناسیه بود چوورگرانه راستی منو ارگران بشورگرانه هل بجارد دا بتر من دم هبیت که برف بیا و پرتوکا بچم چه صبایی پرتوکه که ولگیرم که بو جواک کردی یعنی مفادار بیتن که مفاید که بگین ما جواکی جبر هنده منو بیا و هل بجارد اگر از بیشم
ورگیران دا بیت مروف دو زمانه یا پتر بزانید بله جبلی کردیامه یا دهوکه تو چه زمانی دید زانی؟ از کردی دهوکه زانم و انگلیزی جی پیچکه و عربی هم جی گلک باشه باشه دلگ باشه ترکی جی پیچکه زانم دلگ باشه اگر پرتوک یکا بچی 45 پرک یا انگلیزی هبید چه که کردی؟ بگومان دلگ باشه حکم فراخه بیتن ورگیران اف زاراب جوان تو ورگیران اکادمی خویا زان کوید که آن ورگیران کوتا پرتوک خواندین و بوتش خواندنا پرتوک آنجا بیشن مطالعه روزانه چی بوید؟ راستی هر دو هکه ورگیران اکادمی بیده بتر برف پیوت اکادمی او پیوت هنگوتن تراجنا موانیه دا و تا اکادمی دا هکه ورگیران اکا آسایی بیتن یعنی بو کسی بیتن تشتک او تراجانه بله تا ورگیران کریه وکو واقع ورگیران يعني انت عندك دقش عربيش انجليزي دا كلينا كردي بله بگو من كيف بلاف بيناو نه ما بالا نکرینه بس بو کسک یعنی کسک هاتی گویی تو شیوه با من ورگیره منی ورگیره و بوی کسی یعنی تایبته تا چه دقیقت ادبی آنیه نخیر تنورگیرانی چونکی اول دست بکه حتی زنگی بدو ماکنه نمو یعنی هر 4 ساله و بنمایی تو باش بزن بنمایی تو ورگیران من حال نداره که دست په ورگیران پرتو که کیان تشتکی بکم من او ما فن نداره خو حتی که زنگی بدو ماکنه تا انیته تو دقیقت کرد ورگیری و کی چیروکا چوسا آنها ما اکثر چیه کتابت مزن و رومان نه بگومان دست بگه بینگا و دست بگه چی رو که بچی هندک پرتوکن بچی کم فای بگه این تا کسی که دی دست بگه ده پوان دست بگم و بشینگی برف پرتوکت دیچم الزانکوی چی بجنه هوا یعنی بجنه هوا ورگیران چیه آن جدابون ورگیر اکادمی و کی هوا دیگر ورگیر که آرزومند یه هاوی یعنی چی جدایی هره چی بجنه هوا الزانکوی براستی یک جدایی هایی دست بگه هکه یا اکادمی بیتن وید تو بنمای بخینی بنمای تو ورگیران بخینی اکادمی ورگیری که دی چوال دیف کاری و دیف هوانلاوی و تشتا همی بنیاسی بس هکه کسی بیتن هماج انگلیزی بزنید یا کردی رابط ورگیران بکردن بیت هند بنمای تو ورگیران هند بر چاو نورگیریدن و هند بر همه کی سرکفتی یعنی نینیتت جواکی ده هین وکی ورگیرانه کن بگو من هندک شوازت هین هندک پیف برانبر پیبی هندک رسته برانبر رسته هندک پاراگراف برانبر پاراگرافی هندک جی همه هزراوی ورگیرن و دارجنه کردی هین وکو اکادمی اوی چنه زانکوی و درسا و تشتاد خینن دفعه ورگیران کیش با شوازایه دفت ما مستعد ما بتر بجنما گرینگی بدن رامانا که او تشتهین ورد گیرن بترش بیوا یرک بیوتین عربی شوی که کردی آنکو اگر اس بحثی و سرزا بکم بله تو ده سرزا خینی و ده درجه کردی آن تو ده وراچی پیف رسته حوصا ده همه خینم دست بگی ده فکره که شناسه و هلگرم که بحثا چی کرد بله که بحثی چی کردن بشینگی ده هم نجدف خود شکم هر ده سحکه ما پیوا ده برانبر وکانه چه پیو گنجای ندیدانم بس نکو رامانان و نه و هر پیوه که بیت ناسه دا کب که کردی اول ده رامان خوش دست دادن هوا المال پرتوک خانه هیا بله بابم خودم پرتوک خانه که گرک باشه که پرتوک جیبونه اگر هنده که از برای وی بیاوی بچم و جبری که پرتوکن خطاب خانه بزن که وگری دینه از که من جهانه که دیدید که هندک پرتوک دیت هن جبری یه توابت خطاب خانه تخینین و بتنی جبر کنه آن جبر هندک نمرا لگرک پرتوکت هن هزه دنم مروی بیکو کتب خینی دنمرا که دست خوب ببینیان او پرتوکت وکی به پرتوک خانه المال بله برای خود دیو تو تخینی بله بونمونت رومانه دا بری تو به رومانه بنویسی تا هندک برهمت مای دهو که خواندین از رومان بیگمان من یت خواندین شوازه و چه بدلی هوا هین وقتی زانکوی وانا ورگرن و او این نویسن احتمال دلش وانا هر نچویل زانکوی نه ورگرن نویسین رومانه تاج رومانه کن نویسی بله و
تهند رومانی دی خواندی نه که اسلوبی و جواب دلی هواه نویسینا رومانه که نه کو نویسر نه رومان دیدت کو نویسر وب چیتا زانکوی یان گله که تیگهشتی بید چونکی نویسین حزگت ناف نخمر ویدا چل بید دی بگوان دوید نویسری سربور هبن و او بیاوی او تداد نویسید که چه که دیروکیه یان جی رومانن یان هر چیزی دیگه من نیت خواندی نیت کردی هر چند نویسر کرد اگر از بسیار کدی بگم بگم 2020 تا چند رومان خواندی 2020 آنکه سال هفتش هیواد آبده رومانه کیان دوج برکس رومان خود مجیل بمون من رومان خود نویسی لبری هنگی اشن بجمت هر دروجم رومانه دمایی کتینا لیف 2020 من بتر دم خدا رومان خود آنکو بنویسینا عندي باش تفصيل اين سر روماناته بگو من از وی برهمی الهوا پیروست کم جلک ممنون سر روجت بودی دوتی ما بریار دایم برنامه تجدیدی من همی خواند بو من یا خوش بو یعنی رومانه که کردی هزارت جوانو آشوپه که جان هوا تداب کاری اینای بوچ تنابه کرده ویگا آن بجیم ویگا چه؟ دەستپێکی ڤێگا ناڤستێرێکیە دووەمی ستێرە پەتڕۆناهیە ڤەدەتش کۆ پشتی ڕۆژێت هێتن تا ئاسمانیدا کارکتەرە سەیرێکی ڕۆمانێ ناڤێ ڤێگایە من چ ئەس ناڤێ دیگەرگرمە کو بەرگێ پەرتوکە خۆ پێ بخەملێنم لێ من چ ناڤش هەژی هەندێ نەدیتن کو ژبیلی کو ناڤێ ڤێگا کاژی کارکتەرەکە سەرێکی ڕۆمانەیە ڤێگا وەکو هێس ئەن وەکو ڕۆناهی بەڵێ چی شواتە بکارینە من وەکی هەندێک بکارینە ستێر یعنی متخەلت خۆداسە چێکنینە ستێر چەند پتر ڕۆناهەیە بدات نافخۆیاوی وی ستێری پتر ئاگیرە و پتر یعنی چەند مازم بیت پتر ڕۆناهەیە دەت بجەج بەر هەندێکی ڤێگا چەند ئاستەنگ بێنە ڕێکەوەدا پتر دێ گەشەکەتن بۆچی تە بگوتیە سترانە ئێکانەیە ستێرە ئێکانەیە ئەردی بوو چونکی ئاسمانیدا گەلێک ستێرت هەین أبيها هالبجارتي بس بيت كي بتستيرو أردي يعني تال دفتة أبيها إيقونية بلا أكو أم جل أكو بيني بلا أفرومانا شو هزراوي تشيبو يعني كتب من بيسي راسي دم مرة بلش ميجا يعني بلي 2 سالة 3 سالة بتر يعني شو هزراوي تشيبو كتب في روماني بن بيسي از دمکی پیجی بوم کو رومانه که بخینم یان هر پرتوکه که بخینم کو هزه بدأت من وباريه بو من باری بخوبوني ولف من زیده کت اصلی یاریم کو تبر همه کردیان عربی اصلی یاریم لفتن تو پرتوکه توصف دست من نکفتن کو هزروی نزیکی هزرا پرتوکه منو کبیتن اجبر هندی افزر هرت مشکی من دو بوشینگی وره و بری 2 ساله ویگو هردم تزرت مدابو و خیاله که هردم تا پیش چاوت من لیوی دخواست دمیش میکر که از دم خوب و ترخان کم و چیرو کایب کم آرومانک و بالاف کم دست بکی بو خوب نویسم بشتینگ بو خند روانا جینگی وره افزرت مشکی مده حتی که دماهی سال 2019 یعنی هیو 2019 من دم خوب ترخان کرد و من افرومان دست بکر نویسی بو چی در رومان نویسی؟ بو دا چه جدی نتویسی؟ من بتا خودم شانویک بيجي بريكا بجيرانا دقيقة أدبي جروك شعر بوش در رومان هالبجار كنت في دقيقة خوب ببدهيني خان دوايا الشيء بيجي بكون من دست بكم من بتر خود رومان عن ديت ووقتی دیجی اگر دیجی ایکو من رمان نویسیم بتریا گنجن ما یت هک بحث کم یدو کی دواری بتر رمان اندخین جکو که پرتوکه دیروکی بیتن یا جی شانو یک بیتن خواندنا پرتوکن شانو یک کمترش خواندنا پرتوکن ما یعنی تو حس کی دیو جمهوری بچی آن تو دقیق خوب ده جمهوری یعنی باشه بگم اگه جمهوری بیا شعر بخونید اینجا من تشتاکن شعر دی هف حزا جمهوری چند کارتی که نویسرات کرد بگو من کارتی که نیت کردن نویسر جیت کرد دست نظام که چند کارتی که نیلوات کرد بس از نخیر هک جمهوری من یعنی شعر بیان یانجی چیروک هک من خود شعر دانه دیت و من شیانه بون که بنویسم اصلا نویسم جانه چیروک به رومانی چیه کارتی هک مثلا بینر تلویزیون بسیار کن تا 145 پرت نویسید چیروکای کارتی چیه وکی من برین که ماجرا پیدای ویگا کچکه
دەست پێکێ هەر یابتنێ لە پشتینگی گەلک پەیوەندیان دروست دکاتن دەمێکیدا تووشی ڕوویدانێکی دەبێت ئەوژی ڕوویدانە ئاگربەربوونەیە کەوت نافێ ڕوویدانێ ڕزگار دەبیتن لە جوانیاوێت هێتا سۆتان ئانکە ڕوخسارە خۆش دەزدەتن پشتی وێ ڕوویدانی گەلک کارتێکن ئەفریدان گەلک کارتێکن ژیانەوەی دکاتن ئەو کەسێن دەوروبەرێ پشتی کۆسۆتی چاوێکی دیبەرە خۆ دەنێ ڕەفتارێن وە هەستێن وە بەرامبەر وێگە هەمی تێنە گوهڕین ئەف چەندەژی گەلک ئاستانگە بەرامبەر وێگای دروست دکاتن و ژیانە خۆ وەکی کابەری ڕوویدانی چاوە بەردەوامی دا ژیانە خۆ کنوکێژی بەردەوامی بداتێ لەوە جارێکی زرا خۆ کوشتێنێت کرد جارێکی پێکۆڵە خۆ کوشتێنێت کاتن لێ دوێ پێکۆڵیدا سەرناکەبیتن پشتینگی دەمەجوان ئاستانگە دەرباز دەبێت کاژی هاریکاریە دەمی چونکی بڕاستی چ تشت وەکی دەمی هاریکاریە مرۆڤینەکەن کوش ئاستانگە خۆ دەرباز بکاتن دەمژی داریکاریە وێگایە کاتن کو گەلک تشتان بۆی دیار بکات ئەی ژوانجی کو ژیان نەوەکی ئەوە هزر تێدات کرد و بتنی هەکە کەسن دەوروبەرێ دەفێ نەمینن ئەڤە ژیانەوە دوماهی کات بەڵکو ژیانەکە دیە هەی کو بتر نزیکی خۆبی توی ژیانیدا و بتر یعنی هیڤیت هەین کوش رابط خوب کوژیتن یعنی تشی بێژی وێ هێزێک داخۆ بەڵێ و پشت بەستن سەر کەسێ نەکرد دەستێوێ بگرە بیلدەنەوە جوواکی و گوتە جەماوەریژی ڕوخساری هەند بەهای خونینە هەندیت ناف ناخێ مرۆڤیدا بەهای خۆ هەی ئەوە قیامێت ژینیت خوارەمانە چێڕۆکێنە چەند وەخت پێبێت چۆتە ئەف نەسانەویسی هەروەکی من گوتی دوماهیکێن هەیڤ 2019 مەزانی کو گەرێک دەم من هەبیتن کو بورینم دیالخۆ من ئەو دەمە هەندێک شوێ دەمێ پێشکێشی وێگای کرین ئەشین بژم ڕۆژێ 5 دەم ژمێران مە بورینەوێ ڕۆمانێت نوویسی یعنی بوراند ڕاستی هەندە جۆژی 5 دەم ژمێر گەلێکی من کو هەستێکی یانجی ڕوویدانێکی پێشکێشی کارکتەرێکی ڕۆمانی خۆ بکەم چونکی نویسەر دەمێ ڕۆمانێکێت نویسیتن ئەو هەست و ڕوویدان پێشکێشی کارکتەرە ڕۆمانی خۆت کاتن وێتمبەرین و کە ئەو توان هەستاندا بوری بیتن دەبزانیتن کالیچەوە تێکستی نویسیت و سەرکەفتنی تێدا ئینیتن لێ بێگومان ئەوە ڕۆمانە هەندێ نادەت هەر ڕوویدانەکە کارکتەرە ڕۆمانی تێدا دەرباز ببیتن یعنی نویسەرژی تێدا دەرباز بووە بوون منە که من ڕوخسارە خوش دەست نادایە دا کو بشێم ڕۆمانەکە وسا بنویسم ئەف چەندەژی چمینتە سەر خەیاڵە نویسەری بێت خەیاڵەکە بەرفرە هەبیت کوت وێ خەیاڵێدا کەسێکی دروست بکات کو هەر ئەوە کو توێ خەڵێدا ڕوخسارە خوش دەست دەبێت کە ئەو چه هەستن لێ هەست پێکەتن ئەو چ ڕوویدانن دەهێنە تڕەیە ویدا کادێ دەوروبەرەوی چاڕەفتەرێت گەرکەتن ئەوە هەمی بنویسێت یعنی بگۆڕیتم بکاتە نویسین و بکاتە ڕۆمانێدا شێوازەتەی نویسینێ چاوە بوو یعنی تۆ پەرپەرت نویسین ئەنتە بابەتێک خلاص کرد پاشی کوێ بابەتێکی دی وەکیت مۆنشێتە توێدا دیار کو گەلێک بەش بەشن پەرتوک بەش بەشە یعنی تۆ قسم بێڕۆچووی ئان پەرپەڕیان دەنویسیە نەخێر هەندە ڕۆژێتە دوو بەش نویسن ئەشێم بێژم ڕوویدان دەرباز بوومە کۆ ڕوویدانێک سەری کارکتەرێکی بێتن پشتینگی هەر من ئەو 5 دەم ژمر مەزرە خۆت کرد هەکە ئەز بووم لە جهێوێ کارکتەرێدا چکەم یعنی جیانە واقعیدا ڕاستە خەیالیە لێ گەلێک هەست و ئەو ڕوویدانێت هێنە ڕێکا کارکتەرێک مێ گەلێک ناوجوواکێ مەدایە هەی واقعینە یعنی تووشی بژێ ئەف ڕۆمانە ئاشوپی کەتواریە واقعیە واقعەتێدا هەیە بەڵێ بێگومان گەلێک بابەتێت تێدا هەین کو جوواکێمەدا هەتا نوکێژی بێ ئاریشیە واقع وەک چیرۆک هەبوو ئان تەئینایەت ناودا چیرۆک نوکە چیرۆکە ڕۆمانێ نینەک و کەسێک کچکێکە ڤێڕێکی بەس ئەو ڕوویدانێت هێنا ڕێکە ڤێگایدا بێگومان واقعینە دەم چیرینەت ناو چیرۆکێدا ئەو کریا ڕۆمانێک ئەم دێ بەردەوام بکەین پشتی ئەم ناوبڕاتی وەرگرین بینەرێن هێژا ناوبڕاتی و دێبەگەڕینەوە جارێکا دی سڵاف ستەبرەق گەیلانی دوێ ڕۆمانێدا پشکایەکی بەحسی بژین واقعی و ئاشۆپێ کرد
چه ریدانت واقعی دوره دا هنه تبیای تحشیکه آن که نافه خیال خویا برفرهده من او ریدانه کنینه تدا که نوکت جواک کردی دا پیدویه باس لی بتکرن جوانجی خو کشتن کچوا کسک دم آستنگ تنات ریکا مرویدا راد بیت اکثر هزار خو کشتن اتکد یانجی چنکی پراستی هزار خو کشتن دمت تسری کسکی نه آسانیه کرسات کمازنه از هک خالت نبیم بری چند من گوری بکو کچکه کشبر هندک نمرت پولا ششه رابی خوکشتی اولی کارسته کمازنه جواب مداری داد چونکی وقتی که از اساس آزرد کم کو او کسی دورو بر بود یا نکرینه کو جیان نبتنی نمرین پولاششیه بلکه پشتی و آستانگا دیگر آستانگین مازنتر که نداره که دا بس او آستانگی که نداره که مروی دا بگوین مرویشیانه تین خود چند او آستانگ مازن بن هر مروف خوجه درواز بکت هر واسه من باصل داونری تاکی کریه دیگه جواکی کردی دا دبری دا هبویه و نکجیت هین اسناب جمعینه دیگر کم بویه جوان جیدم زارو يعني ديكوباب زارو كان خود دنا يكودو بنو منا ديكوباب تكشكي بري كشك بهتات هابوني دا بيشتا ديكوباب تكركي يعني برمامي كشكي بيتن بيشتي كشامن بوه يعني هكا مازن بو دي بيتا هفجينا كروا يعني جي تشواكي دي بيجدين ديكوباب تكركي بيجن كشابو مايا يعني بري او بهتات هابوني دا بري ويكسي بنياسيت بو او كسبو يتهت هالبجارتن كو جانا خواهميت جواکی بله جیان خواهمیت گلبوری نیستن ده جنگک دید یا خو کش بید آن خو صوت بید تو واقعی دا چوبه هندف سری تو به من هندف سری و خو صوت بیتن نخیر بگو من چینکه هکه افریدان جیان آمد دا چه بید از رکی نادم خوب سجیتن دیب آخفتن از خو یعنی تا تو واقعی دا اف حالت دیدی نکو تا وصا جوان سالو خطی واکنی من یه تو واقعی دا دیدی جنگک آخوصا و جبر آلی شکی و پلیتویت مدرسه کیم بونو يعني أبي الريداني واقعا كارتي كلام تأكيد يا تأكيد جرا كارتي كنا از بجم كارتي كنا ناخي همي جواب تا كردت كاتن چنكي او خود كجيت هر وكي ما جنجا يعني بگومن كارتي كنا مروفيت كات هندك شوان اصلا نفسي مجبر كو کسی که خوکش تجبر هندک اگر گرک کم یانجی هندک حوالت میجیت هنگ کو و دبونریت ده حتی نکب سریوان هاتی کو یعنی کارسات که تو واقعی داد نافذ جای افچند کارتی کرم کریه بله اسپسیال اگادی بیان تا بر پرت خود نویسین و دانه رخی آن تا دانه ایکی بود بخینید من دیال خود حل گرت يعني منی شک سند یعنی کسی پیدا شو بونه کیه پیدا چون دماهی باهاتی کرن يعني دائما ما يناجم باراجراف من زفري بيا بجارة كودي أصل زفري ما ومن يا خاندي جرك جارة يا خاندي بلا شو بنات يكرن بله بيجين خاندن التاب والجواكي ساخلن بون بالروماني داوكي من خاندي وبلكي ده خلقه جديش خيلي دن احتماله او خاندن التاب دي ساده بيجين واقعي بون انت آشوبي بون كيش خاندن در ریدانک ديتي يبسري كي هاتي واقعا تكرنت تجلى وصفه بوكي تجلى سالو خطا بوكي تو بيرجو ابا واقعي ده خصوصا ديتي انت مافيا بن بي سي زيده كيو بتر وصفه بده متوقعي دا ديت يعني ديتي نفشوله جبرهن مكرين لترومان دا و هر چند کارتیکلنش المکریه جبرهن من یه گرینگی دا واشولا و من هر وصف جیبو کریه أبي چه پیوندی به زمان دیوانی نه اما تب کردی هزار کردی و تب کردی آدارشتی بله یعنی نه عربیه و نه انگلیسیه چه کارتی که متلا کردیه نه خیر زمان تا بیچه که نوکیه میدهوکیه کارتی که ناماله آن کارتی که نام زمان دیت سرته بله کارتی که ناماله يعني از شنبه جمعه از دو زمانات آوام يعني دو زمان من دایکینه از کارتینم يعني گورانیه هی از کود کل خزانه خوب گورانی تاوام و هر واسه بادینی کودم ازانکوی یا هر جهه که دیوید سب کردید علی او گورانی یعنی بچه جدایش وی زمانه ده حوالاوی و زانکوی وانا بله جدایه بگجاری جی رگزه تو جدانه گورانی دا ایک رگزی هی با رگزه
جن ظلامه ده بس نيري هاي مينينا بله وشنة تشيدي جيالي وكي بيجين جرامرة صورانية جو صالية مي هاي مينينا بس نيري هاي بو بيجينا بيدير هر توا بيتن هندك بيبي جوش تيب كارين ونبيت قراني نوان كتاب ولا تبر قرتي نه گرانی تأثیر من نکرد که از رومان کبادینی چکم اف پیوت برامان من جواکی ورگرتی اوش برتو کن کردی من ورگرتینه دلای باشه اگر ام بین بیجین بوان دقا جدر هندک جاد بین هین چاو جدر آب کار کنی یعنی تو چیندک پرتو کات خینی آن راپورت میدیای وانا و تو تیم خود بهجینید حالی نیت ناف رومانی دا آن چاو کار کنی چاو توجه مزارات بین چاو مزارات کار کنی رومان گلک بید بجی دارینی نه اکجا رومانو من کو اوجی رومانا که خیالیه جی دارین و خیالن لیبا که من گوتی کرویدان توی هر جیانمه آنو که جیواری دایت هین اشم بجم جی دارت رومان هر او رویدان نویت من دیتی و سری او دورو بريت من هاتيا كرم از بسیاری پرنده کی دید کرد یعنی بونو مناجر تا سال کاری رومان کاری دست پیکر و او رومانیا میجویی بید تو دی جیده را چه وقت داب کاری من دست رومان کردم میجویی بیتم مثلا نه بونو مناجر چه وقت جیده را کردی جیده ایک دی رومان کردی بسی سر چی رو که میریهت کرده کرد او دی کتاب آخری تو بگمان جیوازه چه و مصدر نکارینم دیگر رومان بگمان هک رومانه که میجویی بیتن یا جی دیرو کی بیتن دی پرتوک آخینیت کو پرتوک ایک جی درت هر سرکی دیل دیودن گباسا چیت کاوی دمی کچا بو جیان و دیوان گهریتن که از رومانک وقتی تو جارسری درامی بو چیروکا خود که یا رومانو ویگا دا گلک جاره بینی بابت درونی بابت جواکی بابت حتی کارتی که من کسایتی و مروری که بجن علم الاجتماعی و تنمیه بشریه هوا هندک جدر و راپورت و اوه خاندبون حتی همشه مثلا جوان و صحایب کرد من همت خیالاته من هندک خاندبون دیگه لکم که جدر همه رستا من اوه بو از بجم چه و جدر ادب کار اینان با رومانه دستت خوش بر ممنون اگر هم بینه بجین برگه اکاد یا بیجین یا بابت خو تا گلک خموتی آب کار اینای رومانه دا عجز بون، ترابون، تراجیدیا، روندک حتی هندک جارا اف بیجین خمامزنا مروفا تا بوچسا الخمیتا گلک جباش کیا راز بيجي يعني رومانكا تراجيدية أفا إجبار هنديكو جواكي ما دور باري ما بترحش خاندنا رومان تراجيديت كاتنش رومانكو بكيف خوش كاتن هروسا حش خاندنا رومان كو هيزب داتا خاندواني حجوان جورا رومانات كان يلك جورا كسي دور باري من يعني دسبك اختواتين فيغا اش من دخواست کری گویی اوه تراژدیه یعنی ده خمگین بم هک خمگین نبم اصلا خینم یعنی اوه دخواست حواله خاندوایه بله و جارکادی دیو بسیاری کمه با یعنی بوشت اف گرنگیه دای خمه یعنی بوشی مثلا بهار و آب تازی و گیا و شهیان و نوروز و یعنی ما اوه هم بجینه گشبینی بوده خوشتر نبود و دقیق خوب اتمام که براستی يعني نوكا رومان نهمي كو خما بيجين كو هر خاندوانا که بخين درون دكال برای جيتيان گل خمگين بيزن بيگومان من سروجي بكارينا لما بستامد نويسينا في روماني بابت في روماني أبو كو مروف گلك سحتيات جياني كو خمگينية مدوی رومانه دا حسا دست پیکی چه کریه که خمگینی بشتینگی من دیار کریه که جیان نه حسای خمگینه وکی هزر کن مروف چیتن به سروش چیت کارتکنین مروف کد که کیف خوش بیتن کیف خوشی خود سروش دیدا بینیتن او پرتو که تا خاندین خمگین بون هندک جوان بله اینگه بله هندک جوان یعنی تو از پیوهات منگریدان کارتی کرنان تاکیری کارتی کنار تاکیری و تو اب خم کتی و تا اب دقیق خم اینی بسای هشتی ما بیشیم بله
كارتيكن مكرية وتوقعت هذا نو صباح توقع يجده صبي بس ناوي كيوي أو ترمانا ذات هي تاجوتن توقع إذا دخلت يجي حصاديت يا يبخم يعني تيجي روت بيشتو بدك هاتي ناك وتات بت دبير روماني ده تكوري چیروک کوب خمگین بیتون کارتی کنم هر وقتی میگویی تا کو هوا من هوالت هین کو هر چیزی که نیه در کوب بنوان او دابونه کرمت خصوصا نبوا ام چیروک مزانی اگر ام بیشین تهندک چیروک هبونه یبخم کو کارتی کردن نویسینا تکیه تاش بروان نویسی بیتم بله کارتی کردن تکیه بله بابت کی دیجیته دابو کو من باز تکریه ده تندو تیجیا ظلامی دیگر هفجین خو مبچاو جیا دیتی اوجی کارتی کردن مکر کو بشک رومانه ولی بیم و که چهار سریای چیا که چه اف تندو تیجیا کارتی کردن آفریتی تیاتن بشتی اف رومانه خلاص بوی و چاب بوی و کتیه بردسته خلکی و اس بگم جرقادیشی پیروز بایی تد که مدرس خوشی جلد تد یعنی ممنون ده چه تشتیلی بردست هیا یعنی کو بدك پرتوقات یا دوی هم بر همه دوی بردست من خیالت هین یعنی هزرکادیا هی سردکادیا خیاله یا بله بس هل دیگر رومان هم دیگر هر رومان ليه؟ تأنيته توهم هر رومان بنویسی؟ نه من برای کتابت گشت پیدان وراره من رو فیجی بنویسم لی پشتی کو گلک برتو که ویدا بخینم و ابخو کارتی که نیل عقل من وشارتی بکتن کو اجی در برین بکم کود وی برتو که دا و اونا غابهت تا چتش بردست نینه بوجم تو رومان اکادی بنویسی آن من هزار رومان اکادی کریه کو بنویسم لی پشتی گلک برتو کانت خینم و بین دادم نه خدای حس کردن جلج باشه بگو من حس کردم هیچ تو افغانستان بنا بردوام کرد ولی بعد یاره وقتی برنامه جیب دو مایهات از داخل سرکفت نبودد کم داخل جیک درش و سرکفتی به جیان خدا همه پشکاورگران کلیجا زمان همجی نویسین رومان گشه پیدانا مروویدا گله سپاس بوده سپاس دوباره بوده میوانت مبون برنامه پرتوک تلویزیون دو گله ممنون هر ساوی گله سپاس خیراتی دوباره بینرین هجال ویری اماتینه دومایی بر رنشنه حتی رنشنه کادی و خلج کادی بمینم خیر و خوش